السلام عليكم. وعليكم السلام. كيف حالك بايعنا؟ جي شكرا لله. ٹھیک ہو جی؟ جی الحمدللہ. اچھا دسو ٹماٹر کتھوں لے کے آئے جی؟ اے جناب اسی شیپورے تو لے کے آئے ہیں جی. اچھا شیخو پیر تو شیپورے دے گاؤں نے پنڈ تو پنڈا دے وچ لے کے آئے ہیں. اچھا ٹھیک ہے. تے تیلی بولی ہوئی گی کہ نہیں ہوئی ہے؟ نیلامی ہوئی ہے؟ نہیں ابھی نیلامی نہیں ہوئی. اچھا لیکن ابھی مال اتار رہے ہیں گڈی دے سامنے. ہاں جدو ماں سارا لائے گا پھر انشاءاللہ بولی ہوئی. اچھا ایک گل سمجھ نہیں آئی، بس اچ کس طرح ٹماٹر لے کے لوگ ٹرک لے کے آدھے، کوئی شاہ زور لے کے آدھے، کوئی گڈی لے کے آدھے؟ بس چلتی سارے لاگے ذرا بس آن دے جی نا آندا مال. اچھا ڈیلیوری بس جی ہوندی ہے؟ جی ہاں ٹھیک ہے. گرم نہیں نا مال تو اپنی پیندی ہے. اچھا تسی بھی دے نال ہی ہو؟ اچھا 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 تو اپنی پیندی پھر مال گرم نہیں ہوندا؟ نہیں صحیح ہے، او ٹماٹر نازک چیز ہے. صحیح ہے جی. چلو ٹھیک ہے جی، بڑی مہربانی جی، خوش رہو جی. السلام علیکم حاجی صاحب. وعلیکم السلام. سنگھ ہے حاجی صاحب؟ خیر حاجی صاحب کرے ٹم پسو لگو لے رہا ساڑھے پانچ سو روپے. ہاں دی کریٹ کی سونا وزن ہے جی؟ کریٹ کی بھی 14 کلو پڑتی. 14 کلو؟ ہاں جی صحیح ہے جی، ڈیرا مہربانی جی. فیس بک ہم دا یوٹیوب ہم ارے شکی بچے بچے ایمال سے شو ایمال. واہ واہ واہ. سلام علیکم. وعلیکم السلام. اجی گولا سنگھ ہے؟ شکر دے. اجی گولا ٹماٹر ہم سر ریٹ لگو لی دی 400 400 روپے کا ریٹ؟ کریٹ صحیح ہے جی. دی کہ سونا وزنی دی کہ 12 کلو 12 کلو ہاں جی صحیح ہے. او کا سوکرا جی وای بھائی ما ویڈیو کے قتل ما تر گزارا کے نو بیا گزارا بو سارا او کلے کے با مینا با کے ور سارا دیر میرا بانی جی منانا. سلام علیکم حاجی صاحب. حاجی صاحب دادی سے قیمت دا 400 ہاں دیکھ سونا وزنی دیار لس سوار لس کلو ہاں صحیح ہے جی ڈیرا میرا بھائی. شاپر پسور ہے؟ ہاں شاپر پہ نیم سل دے. صحیح ہے. السلام علیکم. وعلیکم السلام. سنگ ہے اجی گولا خیر؟ الحمدللہ شکر. ہاں اجی گولا دار اتا ہے ٹماٹر ہم سر ریٹ لگو لے رہا ٹماٹر دا 5500 روپے جی. ہاں جی او دے دی کہ سونا وزن ہے؟ وزن دے کہ 11 12 کلو وزن ہے. ہاں 11 12 کلو وزن ہے صحیح ہے جی. اسو کراش بھائی وے ما ویڈیو کی قتل ہے ما تر گزارا کے بیا یہ رہا گزارا دا من لشل روپے مزدوری لالو خالی کی کم گاگ زمون اوری اغم غریبانان لشل روپے مزدوری لالا گلی ولا صحیح مزدوری کی صحیح صحیح روغا دا جی غریبدار سڑے من خپل غریبای پس راضی ہو دا لشل روپے مزدوری کی سو کی گرانی دا ډیر زیات گرانی حقیقت دا حقیقت دا اوشیز لچ ورزی کنا نور طرف دا اور بابا یاد دا اور بابا بالکل جی بالکل سو کو بس پلے غریبی کو لشل روپے گٹو صحیح بولو بچو لالا مزدوری ډیر مہربانی جی ډیر مانا. السلام علیکم. ہاں سنگھ رو رکھی شکر الحمد للہ گزارا دیکھی ہاں سنگھ دا ٹماٹر کم دینا رہا لال پنجاب ناراضی پنجاب نا فینش دادی سے قیمت دجی تیل ہی سے قیمت دا دو نیم سوا دیکھ سونا وزنی 8 کلو 8 کلو صحیح ہے مہربانی.
سلام علیکم سنگه رو رخی سنگه ٹماٹر کا ریٹ بسو دا 700 روپے خجی دی کسو نا وزنی 15 کلو صحیح دا جی ٹماٹر خا ٹماٹر دے جی ماشاءاللہ مہربانی رو رہا ہے